بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ النصر باروا گوشاں۔ سورۃ النصر وشیں قرآن آخری سپارانی، آخری سپارہ یعنی کہ کسانی سورتے اور شمارا بازینی یادیں بی، اذا جاء نصر اللہ والفتح گوشنتی، سورۃ النام، سورۃ النصر۔ اے سورت مفہومی ترجمہ و مختصر تشریح من کتا بیتا کہ مشتا رندا کنانی، تو رندا ما ویڈیو چارتگا، منی خیالا ما کتا بیتا لیکن نہ کتا۔ تو بہرحال اے ہستے سورۃ النصر۔ سورۃ النصر چار آیتاں یک رکوعے۔ بیائے سجنا چہ ساری اے سورۃ النصر مفہومی ترجمایا ما جو ہستیں سرپد بیں، آئیے چہ رند مختصر تشریح ما شمارا گوشانی اور ما شما چے سرپد بیں اور مارا شمارا اے سورت چے چے سبق ملی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ النصر مدنی ہے۔ اذا جاء نصر اللہ والفتح، وہدے کہ اللہ ءِ مدد، اللہ ءِ کمک اور فتح کیتیں، یا اللہ ءِ مدد، اللہ ءِ کمک اتک، ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا، اور شما گندے مردماں کہ اللہ ءِ دین ءِ تہا ٹولی پہ ٹولی آئیگایاں، داخل بئیگایاں اللہ ءِ دین ءِ تہا۔ فسبح بحمد ربک واستغفر، تو وتی پروردگار ءِ، وتی پالنہار ءِ، وتی پالونکیں رب ءِ خوب تسبیح بکن، واستغفر، اور خوب وتی گناہانی بخششہ بکن، انہ کان توابا، یقیناً اللہ رب العزت گناہانی معاف کنوکیں، معاف کنوک اللہ ایں۔ اے بیت سورۃ النصر مفہومی ترجمہ۔ اے سورت چیست اتکا؟ شان نزول چی ایں؟ یعنی کہ اے سورت آئیگے شان چی ایں؟ ہما وہدی کہ اللہ رب العزت ءَ مسلمانانی ذریعہ ءَ مکہ فتح کو، مکہ یعنی کہ مسلمانانی دست چیرا اتک، تو اے سورت جستے نازل بیت۔ اے سورت نازل بیت، اللہ رب العزت واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ گوشگیں کہ ہما وہدی بچار کہ اللہ رب العزت مدد کے، مدد اتک اور شما مردماں گندے، یعنی کہ درائیں عرباں گندے کہ دین اسلام تہا درا در مسلمان بیگایاں، ٹولیانی پہ ٹولی، لشکرانی پہ لشکر آئیگایاں، مسلمان بیگایاں، شمے دستے سرا بیعت کنگایاں، مسلمان بیگایاں، تو ہمے وہدی شما گندے ہمے چیزا، تو اللہ رب العزت تسبیح باز بیان بکن، خوب اللہ رب العزت یاد بکن، وتی گناہانی معافیا بلوٹ کہ اللہ رب العزت معاف کنوکیں۔ بچارے اے سورت فتح مکہ ٹیما یعنی کہ نازل بیتا، فتح مکہ چہ رند۔ مکہ چی ہوشاں؟ مکہ ما شما زانیں کہ سعودی عربے یک شہرے نامیں مکہ۔ مکہ ءِ مختلف نام وشیں قرآن استاں۔ مکہ ءَ اللہ رب العزت بکہ بھی گوشتا، یعنی کہ مکہ ءِ نام یکے اللہ رب العزت ءَ بکہ گوشتا، با کاف چوٹی ہے بکہ۔ دومی اللہ رب العزت ءَ بکہ یعنی کہ مکہ بلد الامین بھی گوشتا، یعنی کہ امین شہر، پرامنیں شہر۔ یک مکہ ءِ نام ام القری بھی اللہ رب العزت ءَ گوشتا۔ باز مزنیں نامے ام القری۔ شمارا خبرے ام القری یک یونیورسٹی ہے، یک باز مزنیں مکہ شہر توکا ام القری یک یونیورسٹی بھی ہستیں۔ اور ام القری یک باز مزنیں یک شریں استادے بھی بیتا، محمد علی، حضرت مولانا شیخ محمد علی الصابونی۔ آئی یک تفسیرے بھی منی کرا ہستیں عربی تہا، یعنی کہ الصفات التفاسیر نامنی۔ اور مئے ایران ءَ جو چابہار ءَ مولوی صاحب ہستیں، مولوی عبدالرحمن، تو آ بھی ایشی کرا شتا اور حضرت مولا، یعنی کہ شیخ محمد علی صابونی وتی باقاعدہ لوگا بھی ہر وقت برتا، مئے جو ہستیں چابہار یک مزنیں عالمی، بلوچیں عالمی بیتا۔ تو بہرحال مکہ ءَ یک نامے وشیں قرآن ءَ ذکر کتا، ام القری۔ ام القری ءِ معنی شمارا خبرے، ایشی اگاں تشریح بکناں کہ چیزے وقت شمے کرا من زیرگ یعنی کہ روتیں۔ ام القری یعنی کہ ام معنی ماتا گوشاں، قری معنی میتگا بھی گوشاں، قری شہرا بھی گوشاں، قری جو ہستیں یعنی کہ ملکانی نا، ملکا بھی قری گوشاں، یعنی کہ درائیں سرزمینے شہرانی، درائیں ملکانی، درائیں میتگانی مات اللہ رب العزت گوشتا مکہ ایں۔ چی استا گوشتا؟ یعنی کہ مکہ اگر خدا نخواستہ، بیت اللہ شریف مکہ اگر خدا نخواستہ تباہ بی، برباد بیتیں، تو درائیں ملکانی شہر، درائیں سرزمین میتگ، درائیں تباہ بیاں، ہچ پش نہ کپی۔ تو مکہ ءِ یک عظمتے، یک اہمیتے ہستیں اللہ رب العزت ءِ کرا۔ تو اللہ رب ہما وہدی بی جو عرب بیتگاں، آ چارگا بیتگاں اے چیزا کہ بھئی اگر درائیں عرباں، یعنی کہ مکہ شہر اگر مسلمانانی دستا اتک، چہ کہ مکہ ءِ عظمت و اہمیت بیتا درائیں عربانی کرا، بیت اللہ شریف ءِ عزت و احترام بیتا عربانی کرا۔ عرباں زانتا کہ اگر مکہ یعنی کہ شہر چارتگے یا دگہ عرب چارتگنت کہ بیت اللہ چارتگے کہ اگر بیت اللہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ دستا کئیتیں تو ما یقین بسمجھیں کہ واقعی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ءِ پیغمبریں، اللہ رب العزت ءِ رسولیں۔ تو اے ہمے چیزا چارگا بیتگاں درائیں عرب، بحرین ءِ، قطر ءِ، عمان ءِ، یمن ءِ، درائیں ہمے چیزا چارگا بیتگاں۔ تو مکہ اللہ رب العزت ءَ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ دات، فتح بیت، تو درا دھڑ درائیں عرب، بحرین، قطر، عمان، درائیں جزیرۃ العرب ءِ، یمن ءِ، درائیں درا دھڑ، یعنی کہ لشکرانی لشکر، ٹولیانی پہ ٹولی آئیگا لگتاں، مسلمان بیگا لگتاں۔ تو اللہ رب العزت گوشگیں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ، تو اگر شما ہمے چیزا گندے کہ اللہ رب العزت ءِ مدد کئے اتک، تو گڑا آئی ءَ چہ رند اللہ رب العزت ءِ خوب تسبیح بکن۔ تو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے سورت نازل بیت اتک، تو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ وتی شہزادی بی بی فاطمۃ الزہرا گوانک کتی، گوشتی کہ شمارا خبریں اے اللہ رب العزت ءَ اے سورت نازل کتا، اے سورت ءِ تہا یک اشارہ ملگیں منا۔ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا جست کو، شی ابا محترم، اللہ ءِ رسول، چے اشارہ ملگیں؟ تو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، اے سورت ءِ تہا ہمے اشارہ ملگیں کہ نی منی دنیا ءَ چہ روگ ءِ وقت اتکا۔ گوشاں کہ اے سورت ءِ نازل بیگا چہ رند، اے سورت ءِ آئیگا چہ رند، واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تقریباً 3 ماہ یا چیزے روچ حیات بی، آئی ءَ چہ رند واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بظاہر یعنی کہ سرزمین ءَ چہ روتیں۔ تو اے سورت ءِ تہا یک چیزے مارا خبر کپی کہ اللہ رب العزت بچارے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ گوشگیں کہ تسبیح بوان، یعنی کہ وقت نی دی قریبیں، اے سرزمین ءِ روگ ءِ ٹیم اتکا شمے۔ تو بہرحال اللہ رب العزت واجہ محمد، بچارے اللہ رب العزت ءِ پیغمبر واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم گناہاں چہ معصوم بیتا، پاک بیتا، ہچ گناہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چہ نہ بیتا۔ بلے اللہ رب العزت چے گوشیں کہ خوب اللہ رب العزت تسبیح بکن، خوب اللہ رب العزت یاد کن، خوب باز یعنی کہ وتی گناہانی بخششا بلوٹ کہ اللہ رب العزت معاف کنوکیں کہ گناہ چہ معصوم بیتا۔ بلے اے مارا شمارا سبق دیگ بیگیں اے سورت چے کہ ما چکا گناہگاریں، اے اینڈرائیڈ موبائل ءِ زمانگیں، ما درائیں گناہیں معاف بکن، چونکہ وتی لوگی ءَ گوشاں کہ موبائل ءَ چارے تو گناہ بلو، یعنی کہ اے گناہیں حقیقتا۔ تو بہرحال مردم ایشی ءَ گناہ بسمجھی، اے پہ مسمجھی کہ گناہ نہ نا، موبائل چارگ گناہ، موبائل چارگ بھی باز مزنیں گناہیں۔ تو ہر شپیا ہم روچ مردم جو استیں اللہ رب العزت کرا وتی گناہانی معافیا مردم بلوٹی۔ یک مردمے اگر کماش منتا تو آئی ءَ تو بایدیں بلک منتا یا بلکیں یا کماشیں زانگیں کہ نی من جو استیں پیر بیگایاں کہ دنیا ءَ یا یل دیگ تو آئی ءَ استا باز نقصان۔ یک مردمے اگر 50 سال ءَ چہ برز نی، 60 سال نزدیک نزدیکیں، کم سے کم بلوٹی تو غیبتا تو کم سے کم یل بداں۔ وتی براتانی، وتی گوارانی، ما حیران و پریشان بیاں لہتیں مردماں چے کہ وتی عزیز و قوم خاندان ٹک ٹاک غیبت کاں، مسلمانان غیبت چکا باز مزنیں گناہے۔ تو لہذا اللہ رب العزت کرا مردم ہمروچ معافی بلوٹی، گناہانی طلب، یعنی کہ بخششا بکنتیں۔ اے سورت چے مارا شمارا ہمے ہبر خبر کپگیں۔ دگہ کہ بھی سورت فضیلت استیں کہ گوشاں کہ ایک سورت النصر چوتھائی قرآن برابریں یا جو استیں یعنی کہ چوتھائی قرآن برابر، نی منا تازہ تازہ یاد نہیں آئے گی۔ تو ادا چے مارا شمارا خبر کپی کہ مردم قبرستان بھی برو اے سورتا بوانی آیانی استا بخشش بلوٹی۔ تو بہرحال سورت النصر مختصر تشریح من شمے نیمگا گوشت، مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔